بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار دی ݙیہاڑ ہے، 4 تاریخ محرم الحرام دی، 30 تاریخ وچ جون دی، 16 تاریخ آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ جون دا ہیوے آخری ݙیہاڑا، کل ہوسے وے پہلی۔ سݨیجے، پکی ڳالھ نہیں، کہ 14-15 روپے دی سٹ مرݨ آلے ہن تہاکوں تیل، پٹرول، ڈیزل دے نرخ دے وچ۔ کوئی تھی سڳدے وے تے اڄ گھن گھنو۔ کل اتنا مہنگائی دی توقع ہے، تیل the rate ودھݨ دی توقع ہے۔ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں ہک دلچسپ ڳالھ ݙسیساں، اوندے علاوہ ہک کم دی ڳالھ ݙسیساں۔ اے ہاف فرائی تے فل فرائی سݨدے رہندو کݙاہیں؟ ایندا پروگرام بݨ چکے وے۔ ساݙا کم ہے تہاکوں باخبر رکھݨ۔ اڳوں تہاݙی مرضی ہے، تساں ایندے تے عمل کرو یا نہ کرو۔ میں اوں کنے پہلے ہک الرٹ جیڑھا محکمہ موسمیات یا NDMA جیڑھا ݙسیا ہاسے نا، نیشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی، اوندی طرفوں ہک کوہ سلیمان پہاڑ دے اتے بارشاں دا سلسلہ شروع تھی ڳئے۔ رود کوہ ہن جیڑھے، انہاں دے وچ پاݨی واہݨ شروع تھی ڳئے۔ الرٹ رہسو۔ میݙا خیال 2022 دے وچ ہک خبر پڑھی ہئی۔ اے آجڑی جیڑھے مال چریندن نا، اے شودے مال دیاں واڑیاں بݨائی پئے ہوندن۔ اے مطلب ڈھینگریاں شینگریاں کٹھیاں کر تے رکھ ݙیندن۔ ادھ دے وچ مال ٻلہائی پئے ہوندن۔ کوئی 150-200 بھیݙ مر ڳئی، بندے دی لڑھ ڳئی، پاݨی اچانک آ پیا۔ اس قسم دے سانحات کنے بچݨ واسطے پہلے تہاکوں ݙسیندے پئن کہ رود کوہیاں وہݨ آلیاں ہن، بعض وہہ چکیاں ہن۔ انہاں دے وچ پاݨی آوے، نقصان کنے بچݨے وے، تے اے ڳالھ چیتے وچ رکھ گھنو۔ اوندے علاوہ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے۔ ویڈیو دے وچ تہاکوں ݙسیم، ہک دلچسپ ڳالھ ݙسیساں۔ دلچسپ ڳالھ ہے، ساݙا لغاری قبیلے دا چیف ہے سردار محمد جمال خان لغاری صاحب۔ سینیٹر ہی رہ ڳئن، سیاستدان ہی ہن، سابق صدر فاروق خان لغاری دے بیٹے ہن۔ ایں ویلے دے جیڑھے وفاقی وزیر ہن واپڈا دے، اویس احمد خان لغاری، انہاں بھرا ہے وݙا۔ ایندے وچ دلچسپی والی ڳالھ ہے کہ او ہک سادہ لوح آدمی ہے، اوندے نال میں ہی رابطہ کراں تاں او فون سݨ ہی گھندے، جواب ہی ݙے ݙیندے۔ کہیں بندے بجلی دی شکایت کیتی ہے، ولا واٹس ایپ دے اتے ڳالھ تھیندی، انہیں ہک وائس نوٹ بھیجے۔ وائس نوٹ دے وچ واپڈا دے اتے ناراض تھئے پئے ہن کہ اے کم نہیں کریندے، اے ایں کریندے نے، اوں کریندے، مطلب عملے دی ہک قسم دی شکایت ہئی۔ ولا اے وی شکایت کیتی پئے ہن کہ میں وفاقی وزیر دا بھرا ہوندے ہوئے، بجلی دے وفاقی وزیر دا بھرا ہوندے ہوئے، ساݙے حیا ہی نہیں کریندے، ساݙا کم ہی نہیں کریندے۔ ولا وائس نوٹ جیڑھے کوں بھیجی نے، اوں بندے وائس نوٹ آؤٹ کر ݙتی ہے۔ حالانکہ اے ہن پرسنل چیزاں ہن، اگر میݙے نال کوئی گفتگو کریندا وے تاں میکوں زیب نہیں ݙیندا، میں پرلے دی اجازت دے بغیر اوں وائس نوٹ کوں اڳوں تے کراں۔ خیر، او سوشل میڈیا تے سویرے دی چلدی ودی ہے، وائرل تھی ڳئی ہے۔ ایندے وچ میں جیڑھی پازیٹیوٹی ݙیہداں، مثبت ڳالھ جیڑھی ݙیہداں کہ سردار صاحب سادہ دل آدمی ہن، سدھے سادے ہمدرد قسم دے بندے ہن۔ انہیں کوں عام آدمی وی کوئی ڳالھ کرے چا، اوندا جواب ہی ݙیندن، اوندی ڳالھ کوں سݨدے ہی ہن۔ اچھا، پرابلمز ہوندن، مطلب اے جیڑھے چھوٹے عملے والے لوگ ہن نا، اے ٻہوں اگنورنس کریندن۔ انہیں کوں اے اندازہ نہیں ہوندا کہ ڳالھ کہیں ویلے ساݙی ڳچی اچ پئے ونڄے۔ او وائس نوٹ جو وائرل تھئے، ظاہر ہے وفاقی وزیر بجلی دے انہاں نوٹس گھن گھدے کہ بھئی کتھاں کوتاہی تھئی ہے، غفلت تھئی ہے، چیف صاحب ناراض تھئے پن۔ او ڈھیر ساری تھرتھلی پئے ڳئی ہے، ڈھیر سارے افسریں کوں معطل کر کھڑے نے۔ ولا صورتحال ہی مطلب کوئی ٹھیک تھی ڳئی ہے۔ میں ایندے وچ مثبت چیز ݙیہداں، میں ہمیشہ طبیعتاً مثبت چیز عوام دے اڳوں پیش کرݨ دی کوشش کرینداں۔ نیگیٹیوٹی ڈھیر ہے، تساں ݙیہدے ہوسو، سݨدے ہوسو۔ پازیٹیوٹی اے ہے کہ بندے گھر دا گلہ کݙاہیں نہیں کریندے، کوشش کریندن پوش ݙیوݨ دی، حد اعتبار پت کوڑیاں قسماں ہی چا ݙیندن کہ اے ڳالھ تاں ہے کنا۔ اوں بندے اتنی سادگی دا مظاہرہ کیتے، اوں اے نہیں سوچا کہ میݙا بھرا ہے بجلی دا وزیر، میں گلہ جو کریندا پیاں، ہک قسم دا گھر دا گلہ ہے۔ اے وائس نوٹ لیک آؤٹ ہی تھی سڳدے۔ اگر چل ڳیا سوشل میڈیا تے، تے بھرا تے ناراض تھیسی، گھر دے وچ رشتے تے دراڑ ہوسی، گڑبڑ تھیسی۔ چھوٹا بھرا ہے بے شک، آکھسی تے سہی، ادا اے کیا کیتی، میݙی پٹکی لوا گھتی۔ لیکن اوں کہیں چیز دا خیال نہیں کیتا۔ اوں اپݨا جیڑھی ڳالھ کرݨی ہے، او کر ݙتی ہے۔ ہݨ لوک خوش تھئے پن کہ یار ہوندی وائس نوٹ لیک تھیوݨ دے نال ساݙا فائدہ تھی ڳئے، ساݙے کم تھی ڳئے۔ میں جمال خان لغاری کوں ایں ڳالھ دے اتے پذیرائی کرینداں، اونکوں سلیوٹ پیش کرینداں۔ زندہ دل آدمی، اللہ تیکوں حیاتی ݙیوے۔ ہݨ ڄلدوں اوں ڳالھ آلے پاسے جیڑھی میں آکھی تہاکوں میں اطلاع ݙیوݨی ہے۔ دبئی جیڑھے ویلے ڈیولپ تھیندا پیا، شیخ محمد نے ہک فیصلہ کیتا ہا کہ میں چاہنداں ہک ایسا کنواں دبئی دے وچ کھٹاں جیندا پاݨی پیوݨ دنیا بھر دے لوک آون۔ اوں کنے مراد اے ہئی کہ ساری دنیا دے لوک اوسن میݙی دبئی دے وچ، تے اتھاں چھوار چھٹی کر کریندے ہن حرکتاں، بالکل ایویں جیویں اساں اڄ کل خاص کر دیرے آلے کریندے کھڑوں۔ پوزے ݙیوݨے، پنگے ݙیوݨے، چھیڑݨا، تنگ کرݨا لوکاں کوں۔ ہݨ انہیں دے مائنڈ اچ اے ہا کہ اگر ایہا صورتحال رہ ڳئی تاں کون ہوسی ساݙے ملک دے وچ؟ انہیں اجلاس سݙیا، سارے وݙے چھوٹیاں کوں، قبائل دے سردار کوں ٻلھایا، انہیں آہدا ایں چیز تے کنٹرول کرو، ٻالیں ٻچیں کوں سنبھالو۔ اساݙے ملک دے وچ لوک اوسن۔ اتھاں اگر اے چھیڑ خانیاں کریسن، ایویں بندیاں کوں تنگ کریسن تاں کوئی نہ ہوسی۔ نہ تے پچھے اساکوں گلہ نہ ݙیوائے۔ اجلاس تھی ڳیا، اطلاع پہنچ ڳئی ہر کہیں تک۔ چھوار چھٹی کر جیڑھے عادی تھئے کھڑے ہن۔ جیویں اساں آہدوں کجھ نہیں تھیندا، او ہی مزاج دے مالک تھئے کھڑے ہن۔ کیا کیتے نے؟ پولیس کوں احکامات ݙتے نے کہ جیڑھا حرکت کرے اس قسم دی، اوکوں گم کر ݙیو۔ دبئی اچ کوئی تہاݙا کھڑا ہوئے بندہ، اساݙے بندے کھڑے ہن، او ݙسیندن کہ بندے گم تھئن، بے بہا تعداد دے گم تھئن، اڄ تک انہاں دا پتہ کائنی ڳئے کیݙے ون۔ تساں پاکستان دے آرمی چیف دا ہک بیان سݨیا ہا کہ ہݨ پاکستان کوں ہارڈ سٹیٹ بݨنا چاہیدا ہے، یعنی ہک سخت گیر ملک بݨنا چاہیدا ہے۔ اساں سافٹ سٹیٹ بݨ بݨ کے ٻہوں سارے نقصان چاتن۔ تہاکوں شاید یاد ہوسی اے ڳالھ۔ او ہارڈ سٹیٹ جیڑھی ہے، او بݨݨ شروع تھی ڳئی ہے۔ فیصلہ کیتا کہ پنجاب دے وچ حالی تک سی سی ڈی ہک ڈیپارٹمنٹ بݨایا ڳیا پولیس دے وچوں کڈھ کے۔ سی سی ڈی دا مطلب ہے کرائم کنٹرول ڈیپارٹمنٹ۔ جرم کوں تساں جیڑھا ہے کنٹرول کرݨا ہے، جرائم دی شرح کوں گھٹ کرݨا ہے۔ ہݨ اے ڈیپارٹمنٹ کیا کریسی؟ اے ہک سیپریٹ ڈیپارٹمنٹ ہے پولیس کنوں۔ انہیں دے تھاݨے اپݨے ہوسن، انہیں دے آفیسر اپݨے ہوسن۔ اے تھاݨے دے وچ ٻیٹھے ہوئے یا کہیں جاہ دے اتے دفتر وچ ٻیٹھے ہوئے تہاکوں نہ نظرسن۔ اے سول وردیاں دے وچ روڈ دے اتے ودے رہسن۔ اے تہاکوں آبزرو کریندے پوسن، تہاݙے اتے ریڈار لڳا کھڑا ہوسی، تہاݙی ہر حرکت کوں آبزرو کریسن۔ فرسٹ آف آل انہیں کوں لسٹاں مہیا کر جاندن جیڑھے ہارڈ کور کرمنل ہن، اشتہاری مجرمان ہن، جنہیں دے اتے ڈھیر ڈھیر پرچے ہن، وانٹڈ ہن، اڄ تک ہتھے نہیں آئے۔ پہلے انہیں انہیں کوں قابو کرݨا ہے۔ قابو کیا کرݨا ہے؟ فل فرائی کرݨا ہے۔ اے تہاݙی فیس بک ݙیہدے ٻیٹھے ہوسن، اے تہاݙا عام علاقے دے وچ ٹرݨ پھرݨ ݙیہدے ودے ہوسن، ثبوت کٹھے کریسن تہاݙے اگینسٹ۔ تساں جیڑھا جیڑھا کجھ کریسو، اوندے ثبوت کٹھے کریسن۔ جیڑھے ویلے مل ویسن ثبوت انہیں کوں۔ تساں ٻیٹھے ہوسو کلے تے، تساں کھڑے ہوسو شادی تے، تساں آئے ودے ہوسو ہسپتال کہیں اپݨے عزیز کوں پچھݨ۔ انہیں نہیں ݙیکھݨا، انہیں تہاکوں اتھاں ٹنگ گھنݨا ہے۔ ٹنگ جو گھنݨے ولا کہیں کوں پتہ کائنا ہوسی تساں کیݙے ڳئے ہو۔ انہیں ثبوتیں دے مطابق کارروائی تھیسی تہاݙے خلاف۔ انہیں دے تھاݨے دے وچ پیہݨ دی اجازت کہیں کوں کائنی۔ کوئی سفارشی ونڄ کریں چھڑواوݨ دے واسطے کائنا آکھ سڳسی۔ جیڑھے ویلے ونڄݨ ہی نہیں ݙیوݨا۔ تساں دبئی آلیاں کنے پچھا ہے، جیڑھے ویلے ہک کرمنل کوں ثبوت کٹھے کر کے چیندن، چیندے جو ہن 24 گھنٹے بعد متعلقہ تھاݨے کوں ݙسیندن، پہلے ڳولو ودے، لبھو ودے، بندہ کیݙے ڳئے، کہیں کوں کوئی پتہ کائنی ہوندا۔ اے ہوں طرز دے اتے ڈیپارٹمنٹ بݨایا ڳئے، محکمہ کریئیٹ کیتا ڳئے۔ اے ولے آلیاں ستھݨی پاوݨ، اے زلفاں رکھݨ، چھی چھی ہونڈے کٹھے کر قطار در قطار چلݨ۔ اے ایئرپورٹیں دے اتے ٻہوں سارا ٹرینڈ چل ڳئے۔ ہک بندہ جو آندا پئے، دوست آندا پئے، پھلیں دے انبار چا گھنن، سہرے چا چاوݨن۔ او وݙے وݙے جوان نافی ٹاٹر قسم دے 10، 15، 20، 40 کٹھے تھی ایئرپورٹ دے اتے رش پا ݙیوݨے۔ ویگو ڈالا کلچر ہے جیڑھا، ایندے اتے شو بازی کرݨ۔ ولا ٻی ڳالھ اے کہ بھل کرائیں کݙہیں اسلحے دی نمائش نہ کرائے، اسلحے کوں نال چا کے نہ ٹرائے۔ اے ہݨ جیڑھی سی سی ڈی اے، ایندی نگاہ ہوسی تہاݙے اتے، ٹھیک ہے؟ اے تہاکوں ثبوت ہی ݙکھلیسن، اے فلم ہے، اے ویڈیو ہے۔ تساں فلانی شادی دے وچ فائرنگ کریندے پیو، اے ݙسو اے اسلحہ کتھوں آندے وے تے کیوں کریندے پئے ہو فائرنگ؟ مطلب خوف و ہراس پھیلاوݨ، فیس بک، ٹک ٹاک یا ویڈیوز دے وچ تھریٹ کرݨ کہیں کوں، کہیں دی عزت اچھالݨ، اس قسم دے موضوعات جیڑھے ہن، اے سنبھلیسن اے سی سی ڈی آلے۔ ہݨ تساں الرٹ رہݨا ہے۔ انہیں گم کر ݙیوݨے تہاکوں، کہیں کوں کوئی پتہ کائنا ہوسی تساں کیݙے ڳیو۔ ثبوتیں دی بنیاد دے اتے تہاکوں سزا ݙیویسن، بعد دے وچ تساں ظاہر تھیسو۔ ہا، کوئی چھوٹا موٹا کرائم ہے، کہیں کوں پوزا ݙیوݨ، کوئی، مطلب ہے کہیں کوں تڑی تباڑی ݙیوݨ، اس قسم دے معاملات وچ تہاکوں وارننگ ݙے کے چھوڑیا ویسی۔ ولا تساں انہاں دے فل ریڈار دے تلے ہوسو۔ اے تہاکوں ݙیہدے پئے ہوسن کہ وارننگ ݙتی سے، بندے کوں پکڑیا ہاسے، اے ونڄ کے ولا معاشرے اچ کیڑھے طرز عمل دے نال رہندا پئے۔ ٹھیک ہو تے ٹھیک ہو، جے غلط ہو تے ولا تہاکوں کوئی کائنا ݙیکھسی معاشرے دے وچ۔ تساں کیݙے ڳیو کہیں کوں پتہ ہی کائنا ہوسی۔ اے سی سی ڈی ڈیپارٹمنٹ دی کارروائی ہاوے جیڑھا اے حافظ آباد دے وچ میاں کوں ٻدھ سٹے نے، اوندے سامݨے چار بندے زیادتی کیتی اور تہاݙے نالج اچ ہے کہ او چارے بندے پار تھی ڳئے۔ اڄ ہی ڈیرہ غازی خان دا ہک ظفر، میݙا خیال عرف ظفری لاشاری، ہارڈ کور کرمنل ہا، ݙسیندے پن۔ کئی بندے آہدن اوندے تے ہݨ پرچے کائنا ہن۔ بہرحال پولیس کوں وانٹڈ ہوسی نا، عمر کوٹ دے تھاݨے دے وچ پار کر ݙتا ڳئے۔ اے تساں سوسائٹی دے وچ ڈھیر سارے ایسے ایشوز ݙیکھسو۔ اے نہ نظر آوݨ والا ڈیپارٹمنٹ ہے۔ ہݨ تساں انہیں دی ریڈار دے اتے آوݨے یا نہیں آوݨا، اپݨے آپ کوں ٹھیک کر۔ میکوں یاد ہے ہک تھاݨے دار ہوندا اکبر چانڈیا، ساݙے تحصیل جامپور وچ ہی آیا۔ جیڑھے ویلے او اندا تھاݨے جیڑھے دے وچ تعینات تھی ویا، اتھوں کرمنل لوگ جیڑھے ہن، او تغاری چاوݨ کراچی ویندے ہن پئے۔ وال زلفاں رکھی ودے ہن، کٹوا سٹیندے ہن۔ ولیں والی شلوار پاوݨ چھوڑ ݙیندے ہن۔ اے ہونڈیاں تے چڑھݨ، خواہ مخواہ ہوٹلیں تے ٻہݨ، فلماں ݙیکھݨ، پوزے، تڑیاں، اے بند تھی ویندے ہن۔ او ہک ایس ایچ او ہا، اے پورا ڈیپارٹمنٹ ہے۔ اور اے اوہا ہارڈ سٹیٹ پاکستان بݨدا پئے وے۔ بھلا تساں آکھسو ساکوں ݙسیا کہیں کائنا، میں تہاکوں ݙسیندا کھڑاں۔ ایکوں ذہن اچ رکھ گھنو، اپݨے آپ کوں نارمل بݨا گھنو۔ اے پوزے، تڑیاں، دھمکیاں، اے ویڈیوز اس قسم دیاں بݨاوݨ ولگر، اے چھوڑ ݙیو۔ اپݨے رویے نال، اپݨے طرز عمل نال مشکوک نہ بݨو۔ نہ اپݨے سڄݨیں کوں ݙکھ ݙیو، نہ اپݨی جان کوں ݙکھ ݙیو۔ اللہ تہاکوں سلامت رکھے، تساں وسدے ہسدے رہو، تہاݙے شان شرم دی، مال رزق دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔